گڈی شاعر واجہ اصغر علی آزگ ءَ گوں آئی شعر ءَ توار پر جناں کہ رند پہ رند یکیں ردی ءَ رد کناں۔ رند پہ رند یکیں ردی ءَ رد کناں، سرپدیں ناسرپداں سرپد کناں۔ واجہ اصغر علی آزگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چہ درستاں پیش آ سنگتاں کہ جوئیگ چاپ کتا، آیاں مراد بات۔ دومی ہما سنگتاں کہ زیمر تران چاپ کتا، آیاں بھی اے جہد، اے کوشست مراد بات۔ بلے اے اسٹیج ءِ سرا حسن علی جان ءَ لہتے گپ جتاں، وشینتاں۔ آئی تہ چو مئے ذکر ات، منی نہ ظفر کریم ءِ۔ آئی تہ یک کمی یے است ات، من دل مانگاں، من کمی ءَ پورا بکناں بس۔ آ کمی ایش کہ اے سنگتاں مارا درساں توار کو، ما مچ بیتیں۔ یک گروپ اڈ کو واٹس ایپ ءِ، واجہ نقش نامہ۔ وکش نامہ کہ گروپ اڈ کو کہ بھئی نقش کتاب چاپگ باں۔ ما ہمراہ بیتیں درو۔ اے تہ ایدگہ سنگت ہم ہمراہ اتاں۔ ما ہمے چیں کتیں، فیصلہ کتیں کہ نقش صاحب ءِ کتاب انچو کہ حسن ءَ گوں سینئراں دیگ بہ بی، گڑا من آیاں ہمے پیش کو کہ ظفر ءَ چو شاعری ءَ ظفر ءَ بدیتاں کہ ظفر باید بچاریتے، شتر چاریتے۔ بہرحال، واجہ نثار صاحب ءَ کہ استیں نا، تا سالے ءَ ظفر ءَ کتاب نہ داتاں۔ چیا نہ داتاں، چون نہ داتاں، پرچی نہ داتاں، آئی ءَ من یک گلگی وکو کہ ما اے واسطہ نہ داتگاں۔ لوگی مسئلہ ءَ، چو اے ہم گنی ءِ لوگی مردمے، من ہم گنی ءِ لوگی مردماں۔ من سال 1972 آئی ءِ ہمراہاں، آئی ءِ لوگ ءِ ہمراہاں، آئی ءِ لوگ ءِ مردماں، تا ہما روچی کہ ما قبر کتا۔ مارا آئی ءَ چہ زیادہ کسا درد نہ بی آئی ءِ واسطہ۔ من اناں ظفر ءَ چہ۔ او ظفر ءَ منا گوشتگ ات کہ بھئی یار اصغر، اے شاعریاں کہ اور کنے اردو ءَ و بلوچی ءَ وش نہ بی۔ من گو گڑا ہرچی تئی تشخیص تو بگوش نا۔ آ کہ گوشت تو سینئر فیصلہ بکن، چو بے۔ بہرحال، سالے ءَ رند ما شتوں واجہ نثار ءَ چہ ہمے دپتر گپتاں، اے واجہ ءَ شاعری داتاں، پدا وتی لوگ ءَ باقی ایر کتاں۔ گوزان، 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 4 سال گوست۔ منی کرا انگا آ گروپ استیں۔ چو آئی گنی نقش لگتا، منی موبائل تو شامل ہے کہ کدی شروع بیتا، کدی کٹتا۔ 4 سال ءَ رند واجہ اسماعیل ممتاز ءَ منا افسوس درشان کو کہ یار گنی نقش ءَ منی سرا احسان کتا، من یہ وامدار آں و آئی واسطہ من ہچ کت نہ کو۔ اگاں تو زانے من کارے کت کناں، گڑا من کناں۔ ما گو آ کار اشی کہ آئی کتاب کپتگاں، چاپگ لوٹاں۔ شی باندا بچاپی، زراں من دیاں۔ اے زر داتاں۔ من شواز کنانا واجہ نثار ءِ کرا شتوں۔ نثار ءَ گلیمار ہلس داتگا۔ گڑا نثار ءَ وتی دپتر ہلس داتگا۔ منی نزاناں نثار کجائیں۔ منا نثار دست نہ کپت۔ وہدے نثار دست نہ کپت، من پدا گوں ظفر ءَ نشتوں، گوں ظفر چون کنیں؟ منی نہ ظفر ءِ تشخیص است کہ باید شاعری جدا بہ بی، نثر جدا بہ باں و گنی ءِ کتاب دو بہ باں۔ ہمے واسطہ ما شاعری ءَ چاپتیں، ممتاز ءَ داتیں، آئی ءَ چاپت، آئی ءَ وتی احسان وتی سرا چہ ایرگیت بیچارگا۔ او رند بعد ہبر ایک بازیں بیت، بلے آ ہبر آئی بلی، آ خلاص۔ او آئی ءَ چہ رند پدا مسئلہ اے ات بھی شما کتاب ءِ نام مٹینتا، کتاب ءِ نام واجہ گنی نقش صاحب ءَ کہ استیں جوئی کتا۔ او گنی نقش یک چیزے بیتا، اگر شعر لکھتگے یا ظفر ءِ کرے برتا یا منی کرا۔ آئی ءِ نیمگا چہ مارا اجازہ بیتا یہ شعر ءَ اصلاح بکنے۔ بلے ما یہ شعر مفت منی اصلاح نہ کناں، تو اے بکن ظفر۔ کتاب کہ چھپت، آ مردا پیسہ داتا، ما چاپت، نثار من دست دو کپت۔ نثار انی بھائی چی گمان کو کہ ایشی منا نگلیکٹ کتا یا چی کتا، شاید ای دل ءِ ہبر ات کہ یار ما شامل بیتگوں، ما اور بیتگوں۔ پدا بھی چون، آئی ءِ کمپوزنگ نثار ءَ کتگ ات۔ ما نثار ءِ ہما جاگہ کہ نثار ءِ، آئی نام من نوشتگ۔ رندا اعتراض اے بیت تو نقش بے درور کتا۔ ما بلوچی دو لہتے لبزاں۔ یک لبزے ءِ نامے جو۔ یک لبزے معنی تے، نام تے جو۔ جو ءَ چہ وہدے کسترے نی بی گڑا گوشنت جوئیگ۔ یا جو ءَ چہ مستر بی گڑا گوشنت شاہ جو۔ نی منی سمجھا اے ہبر نہ ہے۔ اگر نقش ذہن ءَ اٹ نیاتکا اے چیز، بلے ما وا گنوک و نہیں، ما وا کور نہیں، ما وا بے چین نہیں، بے زانت، بے زبان۔ وہدے ما زانیں بھئی جوئیگ یکدم جعلی ہے، یہ معنی ہے، آئی کیفیت جعلی ہے۔ یعنی تو آئی نام جندہ جعل کنگا ہے، یہ جعل جعل کیٹگری برگا ہے، گڑا جو اچ مستر ہیں۔ تو چیا جوئی نہ کنے؟ شاہ جو چہ آئی آئی مستر ہیں، شاہ جوئی چیا نہ کنے؟ ما یہ احساس کتگ ات، ہمے واسطہ ما نقش بے درور کو، جوئیگ نہ کو۔ ما دوئیناں نشت فیصلہ کو۔ آئی ءَ چی رند ما سنگت کو شما منصور جان نشتہ، شما چاپ اتے، بلے من یک درخواستے کناں۔ شاعری کتاب چپتا یک جدا کنے، باقی آنی جدا کنے۔ باقی شمئے مرضی ہے۔ یا دگہ یک دو پوائنٹ منصور زانتے، من زاناں نے، منا گوشت جستے کو، من گو ایشا مکنے تا۔ بہرحال، من شمارا مراد باد گوشاں۔ اے شریں چیزے۔ چوشیں ہبر آئی زندگی ءَ باز بیتا، ما ہمراہی بیتگوں۔ او مرکا رند بھی بیتا۔ خدا آئی ءَ جنت نصیب بکاں۔ او شمئے ما منتواراں۔ من ہم منتواراں۔ من کتاب وانگا ندیستا۔ منا گوشگ ہمے بیتا کہ شمئے خلاف لکھگ بیتا۔ پرواہ نہیں۔ وہدے کہ اے دگراں مئے خلاف لکھاں، اگاں ایشاں لکھتا ہم پرواہی نہیں۔ وانوک وت زانگ کہ چی یے چی نہیں۔ آ مئے مسئلہ نہیں۔ بہرحال، بے بخش ات، من یک غزلے شمئے ہزمتا عرض کناں۔ بہارانی ندارانی، بہارانی ندارانی، برے گپ انت نگارانی۔ بہارانی ندارانی، برے گپ انت نگارانی، منی دل وسوسا کپتگ وتی جاہ و دیارانی۔ منی دل وسوسا کپتگ وتی جاہ و دیارانی، گلامانی گلامی ءَ عمر گوستگ سلامی ءَ۔ گلامانی گلامی ءَ عمر گوستگ سلام، عمر گوستگ سلامی ءَ۔ بلے گنجیں پہ من ہنچو، بلے گنجیں پہ من ہنچو، منا پشپد مزارانی۔ کجیں دودا، کجیں کمبر، کجیں دودا میار جلیں، کجیں کمبر مزار ملیں۔ کجیں دودا میار جلیں، کجیں کمبر مزار ملیں، مروچی کپتگاں نالاں، مروچی کپتگاں نالاں، دیاراں، میاراں من میارانی۔ مروچی کپتگاں نالاں، میاراں من میارانی۔ منی زندے، منی زندے متائے تو، منی کلے سپاہے تو۔ منی زندے متائے تو، منی کلے سپاہے تو، منی مارنگ بے درور، منی مارنگ بے درور، گماں گاراں دوارانی۔ منی مارنگ بے درور، گماں گاراں دوارانی۔ کیا پرساں، چیا گرساں؟ کیا پرساں، چیا گرساں؟ سریت ساہگ وتی ترساں۔ کیا پرساں، چیا گرساں؟ سریت ساہگ وتی ترساں۔ کیا حالاں گراں باریں؟ کیا حالاں گراں باریں وتی مسکیں ڈگارانی؟ زباراں پرچیا زندا؟ زباراں پرچیا زندا؟ نگنداں ما وتی جندا۔ زباراں پرچیا زندا؟ نگنداں ما وتی جندا۔ جہان ءِ دہ سری سیتاں منا واہند لوارانی۔ جہان ءِ دہ سری سیتاں منا واہند لوارانی۔ کیا ہازگ کتگ بارے؟ کیا ہازگ کتگ بارے؟ منی ہے زرد گمواریں۔ ترا من چون کناں سرپد، نیاں جاور سگارانی۔ بہارانی ندارانی، برے گپ انت نگارانی۔ منی دل وسوسا کپتگ وتی جاہ و دیارانی۔ اگہ شما اجازت دے، نی انچو بھی تہاریں، ما شری سا نہ گندگے آں۔ ایشی ءَ واناں گڑا۔ صحیح یار، پیسرا تو چوجیا نہ کو۔ ببیت پکرے ہسٹری میکر بلوچی۔